اے انہیں ݙس ݙتے، شکر ہے۔ اے خیال کتھوں آئے؟ اے ہیٹھلا ہیٹھلا ہے، سرائیکی، سندھی، بلوچ، سٻدھ، سم ٻدھا، ایندی اوریجن ہے لفظ دی، کٹھے ٻدھ ݙیوݨ۔ کئی شے کوں، ترائے مختلف شے کوں ہک ڳنڈھ، سم ٻدھ۔ اے بزنجو صاحب دا تھیسس ہا۔ پہلی ایندی شکل آئی ہئی۔ اچھا، اے سال کیڑھے ہن؟ 1990 کنے اڳوں پچھوں دے کوئی سال ہن۔ اچھا، چلو کوشش۔ چا کھڑدے ہیں۔ لیکن او ولا فون کرݨا پوسی۔ اچھا، میں سائیں ٹھیک ہے سر؟ اچھا، معافی۔ اچھا، او جیڑھا اوہے سال ہن تے اے تھیسس پہلے پہلے چھپ کے آیا ہا، کرامت علی، ہک بزنجو صاحب دی جیڑھی نیشنل عوام پارٹی، اوندے کراچی دے سوجھواݨ دانشور آدمی ہن، اچھے آدمی ہن، بعد وچ این جی او وچ رہے، ہݨ میں نہیں ڄاݨدا انہاں دے بارے کتنا۔ او بگا، بلیک اینڈ وائٹ وچ ترائے چار صفحے دا پمفلٹ ہا، تساں ڳول سڳدے ہو، لبھ گھنسو انشاءاللہ۔ اوندے بعد ولا اوں تھیسس کوں چا کے زمان جعفری مرحوم ساݙے دوست ہن تے ایں پارٹی نال تے ایں سنگت نال ہن تے اساں انہاں دے کولوں ویندے رہندے ہاسے۔ انہیں اوکوں باقاعدہ انگریزی وچ سندھ سرائیکی بلوچستان، SSB، SSB، اے اوندا ناں ہا اور کافی مشہور ہے، اساں ہتھے پائی ودے رہندے ہاسے۔ درست انگریزی وچ لکھیا ہنے۔ تھیم کیا ہا؟ تھیم ایندا اے ہا کہ ملک پاکستان اللہ سئیں دا تے ریاست دا، مسلمانیں دا، ایندے بارے وچ نہ کوئی ایندے خلاف او تھیسس ہا نہ کشے۔ او اے ہئی جو آن گراؤنڈ یا تھرو اتہاس، ہسٹری، اے کیا ہے؟ تاں اوندے مطابق پنجاب ہک انج شے ہے، جو وی ہے، کوئی اوندے اتے کمنٹری ہے ہی کائنا، مطلب اوکوں چھوڑ ݙتا۔ ولا سارے سوال، اے سارے ذہن وچ آئے ہن سوال پڑھ کے کہ پختونخوا، انہیں اوکوں نہیں چایا۔ اے نہیں کہ اوندے اگینسٹ کجھ آکھے کشے نہ، میرا خیال ہے اوندے وچ صاف کوئی نہیں کوئی شے لکھی ہوئی، دوستیں جنہیں بعد وچ پڑھیا ہوسی انہاں کوں یاد ہوسی۔ ناردرن ایریاز کوئی اوندے وچ اکاؤنٹ کائنا۔ پچھے انہیں آکھیا کیا ہے بزنجو صاحب؟ انہیں آکھے کہ ہکو جھئیں دھرتی آلے، ہکو جھئیں طبیعت آلے تے ہکو جھئیں گزریت آلے، گزران وی شے ہے، ہکو جھئیں گزریت، ماضی، پاسٹ، اتہاس، او وی ہکو جھیاں، عادتاں طبیعتاں ہکو جھیاں، زبان کوں انہیں خاص نہیں گھدا، بلوچی انج زبان ہے، سندھی انج زبان ہے، انہیں اوکوں نہیں ٹچ کیتا۔ ٻیا پچھے کیڑھی شے ہوسی؟ دھرتی دا کوئی ول ایہو جھیاں ہے، نہ تاں ہݨ وچوں سرائیکی زیادہ حصہ پئے ہن دریائے سندھ آندے وچوں، ولا پرو دمان آندے تاں وت ادھر ولا پہاڑ آندے کوہ سلیمان۔ انہیں جیوگرافی دے انہیں جیڑھا وچوں کندھاں ہن، انہیں دا وی اوں کوئی ایشو نہیں کیتا۔ تاں وت انہیں کیا ذہن وچ رکھیا ہوسی؟ لوکیں دا مزاج، طبیعت، بھڑݨ لڑݨ، امن، جیکوں امن امن ول ول آہدے ہیں، اوکوں کجھ حصے وچ رکھݨ، او وی بلوچیں دے اتے کافی عرصے کنے نہیں آندا۔ قلات ریاست دے ختم تھیوݨ دے بعد، بہرحال، ہسٹری تساں بہتر ڄاݨدے ہو۔ امن والا عنصر وی سرائیکیں دا ہے تاں بلوچیں دا اوں نہیں۔ وت وی ہے، وت ایندے اتے میں لمبا لیکچر نہیں کرݨ چاہندا کہ بلوچ کیویں پرامن ہے تے کیویں نہیں، وت اے ہک ٻیا موضوع ہے۔ خیر، تاں اوندے اتے انہیں او لکھ ݙتا۔ اڄ تاݨی ساݙے چیتے وچ جنہیں دے وچ ہے، او ہے پیا، تے جنہیں وچ کائنی، انہیں کوں معلوم، یعنی چیتے رکھ سڳن، یاد تاں رکھن کہ اے سرائیکی، سندھی، بلوچ، اے اوں ویلھے اساں نہ ہلایا۔ اساں سرائیکی کݙݨ دی آہدے ودے ہیں، 65 دے بعد آہدے ودے ہیں۔ ساݙا ورژن نہ ہا۔ اے بزنجو صاحب ہک بلوچ نیشنلسٹ پڑھے لکھے آدمی، سرائیکی کوں ہک پوری دی پوری نیشنلٹی اینٹیٹی منے، ولا اپݨا اوں کنے پہلے سندھ سرائیکی، پہلے پہلے سندھ کوں منے سی، سرائیکی، بلوچستان وغیرہ۔ انہیں دا اوں منوت کیتی ہے۔ انہیں دی منوت کرݨ دے بعد اوں انہیں دی اتے تفصیل لکھی ہے جو اے کیوں ہک لوک ہن، ہک دھرتی ہن، ہک شے ہن، ہک مستقبل فیوچر، آندل زمانہ انہیں دا ہک تھی سڳدے۔ ہݨ کیوں ایندی ریلیونٹ ہے، ایں موضوع کوں ولا چاوݨ دی کیوں چاہندے پئے ہیں؟ ایں واسطے جو ہک ٻہوں سارے ریجن اچ تے ہݨ اللہ دی مہربانی ہے پوری دنیا اچ۔ پہلے اساں ݙردے ٻیٹھے ہاسے بلوچستان اچ امن کائنی، وت سئیں اتھاں کائنی، اتھاں کائنی۔ ہݨ بدامنی دا جنگ عظیم ݙوجھی جیڑھی ہئی اوندے بعد شاید چنڳا ول پہیہ چل ڳئے۔ ایں موضوع کوں اتھائیں چھوڑوں۔ سرائیکی ورکر ہوندن بلوچستان اچ، مزدوریاں کریندن، دمان دے زیادہ ہن تے ہݨ سس انڈس اروار سندھ، ݙو ٹرماں ہن نا، ٹرانس انڈس، سس انڈس۔ سندھ اروار، سندھ دے پرو ٹرانس انڈس، سس انڈس سندھ اروار۔ ایݙو جو آئے برٹش تاں او جے تاݨی ٹردے آئن تاں انہیں دریائے سندھ دے اورلے سارے کوں سس انڈس آکھے، تے او جیندو ونڄݨ چاہندے ہن تے اڳوں تے اوکوں ٹرانس انڈس۔ اچھا، ہݨ سارے سرائیکی ٹرانس انڈس تے تاں ٻہوں ویندن تے سس انڈس تے وی ویندن بلوچستان۔ انہیں چوں اکثرا بلوچ ہوندن، باقی بلوچ جیڑھی انکارپوریشن ہے اوندے وچ سارے ہی بلوچ، اے ہک ٻیا ایشو تھی ڳیا، کوئی اتھائیں چھوڑیندے پئے ہیں۔ انہیں کوں مارے نے۔ اے کم شروع تھیا، میں پہلی دفعہ لسبیلہ یونیورسٹی پڑھاوݨ ڳیا 2014-15 وچ، تاں پہلے پنج مزدور مارے ڳئے حب دے کولوں کتھائیں۔ او پہلا واقعہ، میں اتھائیں نواں نواں ڳیا ہویا۔ اوندے بعد اے کم ہولا ہولا تھیندا رہ ڳیا۔ اے کیا ہے؟ سرائیکی، سندھی، بلوچ سٻدھ اے آکھݨ چاہندے جو بلوچ نہیں مریندا کھڑا۔ ہݨ اے منݨ ضروری نہیں تساں میݙے نال سہمت تھیوو۔ ایتلیاں ڈیٹیلز ہن جو اے ڳالھ کوڑی وی ہے۔ سوشل سائنس وچ ہر ڳالھ ادھی سچی ادھی کوڑی۔ بلوچ نہیں مریندا کھڑا، بلوچ ہی مریندا کھڑے۔ اڳوں وچوں تفصیل ہن، جیڑھا بلوچ کوئی پارٹیکولر بلوچ، عام بلوچ، سدھا سادہ بلوچ، وسبیت وچ رہݨ والا بلوچ نہیں، بلکہ او کہیں سلاڑ دا، کہیں آرگنائزیشن دا، کہیں باڈی دا، کہیں ٹیررسٹ گروہ دا، کہیں دا حصہ ہے، تاں اوکوں بلوچ پلس کشے آکھو، جیڑھی شے مرضی آکھو، بلوچ نہیں مریندا سرائیکی کوں۔ اچھا، پچھے کون مریندے؟ بس میں ایکوں اتھائیں کٹاں، میکوں تساں اے آکھو کہ کٹ شارٹ، ایکوں مختصر کروں۔ او اے ہے جو اوہے مریندے کھڑن جنہیں کوں بھاڳ ہے مارݨ دا، جنہیں دے کولوں ٻہوں طریقے ہن مارݨ دے، جنہیں دے کولوں وݙا دماغ ہے مارݨ دا، جنہیں کوں تاں رت ودھدی ہے مارݨ دا سوچ کے، جیڑھے خوش تھیندن، اور جنہیں دا وݙا نشان ہے کہ سبھائیں انہیں دے بھیجے دے وچ آوݨی نہیں۔ انہیں دی کیمسٹری وچ سبھائیں کیا آوݨ والا ویلا ہی کائنی۔ بس ایں ویلے ایندے بعد کیا تھیوݨے؟ اے خوبی ہے، انہاں دا کمال ہے۔ اے او ہن تے کیوں پئے کریندن؟ اڳلا سوال۔ ہن میݙے مفروضے 100%، 90% غلط تھی سڳدن۔ مفروضہ اے ہے کہ جیڑھا بھڑدا پئے میدان جنگ وچ اور جیڑھا زیادہ طاقتور ہے، اوکوں آہدن ریاست۔ ریاست کنے وݙا دماغ کائنی ہوندا، ریاست کنے وݙا سوچݨ ہار کوئی نہیں ہوندا، کیوں جو ریاست دے مفادات سب توں ڈھیر ہوندن۔ سب توں زیادہ مال چاوݨی، سب توں زیادہ مال بچاوݨا ادارہ، اینٹیٹی ریاست ہے۔ تے ریاست ہی ودھ سیاݨی ہووݨی ہے، کوئی گلے دی ڳالھ نہیں، بھاویں او ساݙی کوئی ٻہوں پیاری ریاست ہووے تے بھاویں کوئی گندا مندا ہندوستان ہووے۔ او سوچݨ دا کم وی اوندا ہے، پلاننگ وی اوندی ہے، تے اڳوں دے مفادات دا ݙر بھئو وی اوں کوں زیادہ ہے، تہاکوں ساکوں نہیں۔ او اے ہا فرض، وت فرض ہے، وت مفروضہ ہے، وت مفروضہ ہے کہ اے سرائیکی سندھی، اے سرائیکی بلوچ کافی زیادہ اے ڳنڈھے ہوئے ہن۔ انہیں دی تاریخی تے دھرتی جیڑھی جڑت ہے نا، اے زیادہ ہے۔ بظاہر اے پولیٹیکل سلوگن کائنی بݨی، سندھ بلوچ ہک، سندھ بلوچ یونٹی، ایجھاں کوئی نعرہ آیا کائنی۔ تے ٻئے ٻہوں سارے رولے وی ہن۔ تے اے ایݙو پئن تھئے، انہیں پنجاب ونڄݨا ہوندے، سرائیکی تے ٻہوں بلا ہن، کہیں ویلے سندھ۔ وچوں دی ڳالھ اے ہے کہ ایں ویلے پنجاب دی آبادی نہیں سب توں ودھ۔ پنجاب جیکوں آہدے ہیں نا، سینسس وچ پنجابی زبان دی بنیاد تے یا جیڑھی بنیاد تے نہیں۔ ہݨ جیڑھا انصاف نال ݙیکھݨ دی لوڑ ہے، سرائیکی بھوئیں تے پھپھڑیا او گھا ہے کہ ایندی حدود دا کہیں کوں پتہ کائنی۔ اے کوئٹہ دے ہٹھاڑ شروع تھی ویندی ہے، اے مکران دے اورہو کتھاؤ وی شروع تھی ویندی ہے تے جمالی۔ ساݙے جئیں پہلے وی مقررین کوں برداشت کیتا ہے تے میکوں وی ݙو اڈھائی منٹ کیتے برداشت چا کرو۔ میں ایں سرائیکی تحریک دا بڑا ادنیٰ جیہاں تے پراݨا ہک کارکن ہاں۔ میں انہاں ڳالھیں کوں ریپیٹ نہیں کرݨ چاہندا۔ میں تھوڑے جئیں تجاویز دے اتے آناں، اگر درد مندی نال تے ہوش مندی نال اگر ایکوں وچار کرو تاں شاید میݙی ڳالھ کہیں دے پلے پو ونڄے۔ واگھا صاحب تے ٻئے دوستاں سرائیکی تحریک دی قدامت دے اتے تے ٻئے مسائل دے اتے گفتگو کیتی ہے۔ اساں ٻہوں سارے اپݨے ٹارگٹ جیڑھے ہن سرائیکی موومنٹ نے، او طے کیتے ہن، لیکن سرائیکی تحریک دے اندر انٹرونشن دے پہلو کوں وی ݙیکھݨ بڑا ضروری ہے۔ او اے ہے کہ ساکوں اے زوم اچ نہیں رہݨا چاہیدا کہ ساݙی تحریک جیڑھی ہے سرائیکی، ایں سوال کوں اڳوں تے ودھایا ہے، بے شمار مختلف الخیال دے سرائیکی گروپ، سرائیکی لوک انڈیویجولی جیڑھے اڄ تک ساݙے پہلو بہ پہلو نال نال ٹردے آئے ہن، انہاں the contribution کوں وی اساں تسلیم چا کروں۔ تے ٻہوں سارے اپݨے وݙے فیصلیاں دے دوران اساں بجٹ دے موقع تے، ٻنہاں موقعیاں دے اتے پولیٹیکل ریچولز کریندے ہیں۔ انہاں پولیٹیکل ریچولز دے نال ہک ڈھلا ڈھالا سہی، ہک نقطے دا سہی، کتھائیں ساݙے سرائیکی ٻئے دوست احباب وی ہن، انہاں نال وی کوئی ہم خیالی جیڑھی شکل اچ ممکن تھی سڳدی ہے، ریچول دی شکل اچ نہیں، کہیں ایونٹ دی شکل دے وچ اگر تھی ونڄے تاں میݙا خیال ہے کہ سرائیکی تحریک دا اے او ٹرننگ پوائنٹ ہے، جتھاں کہ اساں آپ تسلیم کیتا چا کہ سال پسالی سرائیکی خطے کوں بجٹ دے وچ نہ صرف ہر لحاظ نال ایکسپلائٹ وی کیندا پیا ہے اور اوندا بجٹ وی گھٹدا پیا ہے۔ ٻئے جیڑھے دروہ ہن بنیادی، انہاں دا ذکر اذکار اساں کم و بیش کریندے ہیں۔ مثال دے طور دے اتے، اے وی سرائیکی تحریک دا حصہ ہے کہ کارپوریٹ فارمنگ دے اتے ساݙی ریاست نے جو دروہ کیتا ہے، او صرف اور صرف پنجاب دے اندر سرائیکی وسیب ہے۔ ساݙے تھل کولوں ݙو ٻہوں عالم لوگ آئے ٻیٹھن، جیڑھے ایں مسئلے تے سچیندے ہن، ݙیہدے ہن۔ صرف ہزاراں ایکڑ دی ہک تحصیل چوبارہ دے وچ رکھ خیرے آلا ہے، جینکوں ساݙی ریاست، صرف او نہیں، اڳوں بکھر دے وچ، اتلے علاقیاں دے وچ ہی ہزاراں ایکڑ زمین انہاں نے کھس کے پنجاب دے چیف منسٹر دی وساطت نال، اوندی آشیرواد نال فوج دے حوالے کر ݙتی ہے کارپوریٹ فارمنگ دے اتے۔ سملرلی چولستان دے وچ وی لکھاں ایکڑ اراضی انہاں پکڑ کے کارپوریٹ فارمنگ دے ناں تے، فیلڈ مارشل صاحب، میں اوندا ناں چا کے آکھساں، جیڑھا امریکہ دے وچ صدر ٹرمپ کوں تاں نوبل امن پرائز کیتے ریکمینڈ کر کے آندا پیا ہے، اپݨے علاقے دے وچ او اسرائیل آلی کار جیڑھی جارحیت اوں ستری ہے، اوندے اتے وی ڳالھ تھیوݨ ضروری ہے۔ بھلا تھیوے سندھیاں دا جو اوں چولستان دے کارپوریٹ فارمنگ آلی زمین کوں آباد کرݨ کیتے جیڑھا راتوں رات انہاں نے جیڑھا پاݨی دا پروگرام بݨایا ہے، اگر اے سندھی اتنا وݙا پاݨی دا احتجاج نہ کریندے تاں شاید ایندے اتے عمل درآمد تھی وی چکا ہووے ہا۔ ایں کیتے ساکوں سندھی احباب دا، سندھی سیاست دا، انہاں دی سیاست دی میچورٹی دا ساکوں ایکنالج کرݨ وی ضروری ہے۔ اے ساݙا ہئی لینڈ دا مسئلہ۔ پاݨی دا مسئلہ ساݙا اتنے تک حل نہیں تھیندا۔ وینس صاحب ٻیٹھے ہن، انہاں نال ساݙا پراݨا تعلق ہے، ایں کن علاوہ وی ٻہوں پراݨے ساݙے آپس اچ یاری دوستی ہے پئی، ہم خیالی وی تھیندی رہ ڳئی ہے، بڑی مدت بعد ملاقات تھئی ہے۔ انہاں کوں یاد ہوسی، 2013 دے وچ پیپلز پارٹی دی جیڑھے ویلے گورنمنٹ اپݨے 5 سال پورے پئی کریندی ہے، اڳوں الیکشن پیا آندا ہئی، ساݙے او دوست جیڑھے سٹیٹ دے نمائندے اور ایجنسیاں دے نمائندے تھی کے انہاں نے خبریں دے دفتر اچ ضیاء شاہد مرحوم جیڑھا ہک کٹھ کیتا ہئی سرائیکی گروپاں دا، اوندے وچ انہاں نے کیا بھاشن ݙتا ہا؟ اے صرف وینس صاحب کوں یاد ہوسی، نخبہ بی بی کوں یاد ہوسی اور ظہور دھریجہ صاحب کوں یاد ہوسی اور سارے ٻئے احباب جیڑھے آئے ہن، انہاں اے تجویز ݙتی ہئی کہ تساں سرائیکی اپݨا متحدہ محاذ بݨا کے الیکشن لڑو۔ اوندا مطلب کیا ہئی کہ ایں خطے دی مظلوم قومیتاں دی جیڑھی حامی جماعت ہے، اوکوں نہ جتݨ ݙتا ونڄے۔ یا تساں اے کرو کہ اپݨی اپݨی جماعت دے بنیاد تے الیکشن لڑو۔ رائے صاحب، میں کیا اے غلط ڳالھ پیا کرینداں؟ کیا ریکارڈ دی ڳالھ ہے یا نہیں؟ ساݙے او کوئی دوست کوئی نہیں، ایجنسیاں دے نمائندے ہن جیڑھے ساݙے اندر پینیٹریٹ کیتی کھڑے ہن اور ساکوں او ملک دوست اپݨی ڄاݨ تجاویز ݙیندے مر ڳئن۔ شکر ہے مر ڳئن، لیکن کنڈ وت وی انہاں دے ودے۔ اساں سرائیکی لوک سانجھ دے احباب کوں یا ٻئے جیڑھے ہن، انہاں کوں اے آکھسوں کہ ہک ٹرننگ پوائنٹ آ ڳیا ہے، سولو تحریک کوئی وی نہیں چلا سڳدا۔ ساݙے خطے دے وچ واگھا صاحب بڑی صفائی نال ݙس ڳئے کہ 65 کولوں اساں ہݨ تک ݙو چار اپݨے ٹارگٹ اچیو کیتن۔ ساݙا سرائیکی صوبے والا ٹارگٹ او توݨی اچیو نہیں تھیوݨا جتنے تک ایں خطے دے وچ سرائیکی اتحاد نہیں تھیندا۔ اتحاد میں اوکوں کوئی فارمل وی نہیں آہدا، کہیں نہ کہیں شکل وچ اوندی ابتدا تھیوݨ بڑا ضروری ہے۔ جیڑھا بندہ کتاباں چھپیندا پئے، جیڑھا بندہ کوئی بیان ݙیندا پئے، سرائیکی وسیب وچ مظاہرہ کریندا پئے، کوئی ڈیمانسٹریشن کریندا پئے، بجائے ایندے کہ اوندے تے تنقید آوے، انہاں دے نال مل کے ڳالھ کرو کہ بلوچاں آلے مسئلے تے، جیویں واگھا صاحب آکھیا ہے کہ کون اے ریاست کریندی کھڑی ہے، بلوچ نہیں کریندے کھڑے، صدیاں کول سرائیکی وسیب دے نال ڳنڈھیل ہن، اساں ہک جھا تے ہیں، ساݙا جغرافیہ کمپیکٹ ہے، ایس ایس بی the ڳالھ پئی تھیندی ہے۔ اے وچوں کوئی ٻیا بندہ کر ویندا ہے، ٻئے لوک کر ویندے ہن، اور میں واضح آکھاں ایجنسیز کر ویندے ہن۔ اوندے اتے یکدم جیڑھے ویلے اظہار ناراضگی آندا ہے بلوچاں دے اتے، ایکوں ذرا ٹھنڈا کروں، پتلے نہ ساڑوں، اساں ٻئے کم نہ کروں۔ ساݙے نال دروہ تھیندا پیا ہے، لیکن دروہ تھیندا کیویں پیا ہے، ایندے بارے ڄاݨکاری وی بڑی ضروری ہے۔ پاݨی دا مسئلہ ہے، ساݙی لینڈ دے مسئلے دے اتے جیڑھا کم پچھلے ہک عرصے کول تھیندا پیا اور پنجاب کریندا پیا، اور میݙا ایں ڳالھ تے پکا ایمان ہے کہ پنجاب بیسڈ کوئی وی پارٹی ہووے، چھڑی نون لیگ نہیں، ٻیاں وی پارٹیاں، انہاں ساݙے خطے دی بھلائی یا ٻئے وفاق دے اکائیاں دی بھلائی کیتے نہیں سوچݨا، انہاں اپݨے ڈھڈ کیتے سوچݨا ہے۔ لہذا میݙا پنجاب دے کہیں جو مذہبی تحریک تے ہووے یا سیاسی تحریک تے ہووے، اوندے اتے میݙا من نشے دی حالت دے وچ ایمان گھن آوݨ کیتے تیار کوئی۔ ہک اے میں اپݨے ایمان دی ڳالھ کیتی ہے چھڑی۔ تے پاݨی دا مسئلہ جتنے تک ہے کہ ارسا دے وچ یا کہیں تنظیم دے وچ جے تک ساݙا انج کوئی صوبہ نہ ہوسی، ارسے دے وچ جیڑھے فیصلے تھیوݨے ہن، او پنجاب نے کرݨے ہن، ݙاڈھے دا ݙن منݨا پوندا ہے۔ سندھی پٹ پٹ مر ویندے ہن، لیکن ارسا دے وچ اوہو ڳالھ تھیندی ہے جیڑھی سٹیٹ چاہندی پئی ہوندی، جیڑھی پنجاب چاہندا پیا ہوندا ہے۔ لہذا ایں پاݨی والے مسئلے کوں ٻہوں واضح مشتاق گاݙی ݙس ڳیا ہے کہ ساݙے کول تاں ساݙے علاقیاں the record we موجود کونی کہ پاݨی ساکوں کتنا ملدا پیا ہے، کتنا استعمال تھیندا پیا ہے۔ چشمے دے اتوں پاݨی جیڑھے ویلے صوبہ کے پی دے وچوں بچدا ہے تاں تلوں پنجاب، سرائیکی وسیب وچ آندا ہے، دمان تے آندا ہے، لمے دمان تے آندا ہے۔ اساں اوویں وانجھے دے وانجھے ہیں پاݨی ہووݨ دے باوجود وی۔ بس میݙے ایہے گزارشات ہن، اگر ایندے نال اتفاق ہووے، اے میݙے خیالات ہن، ضروری نہیں کہ ایندے نال سارے دوست اتفاق کرن۔ جزاک۔ ٹائم ٻہوں گھٹ ہے، ݙو سپیکر ہن، اوندے بعد۔ دریا تاں ستلج ڳیا۔ ݙیکھو نا تساں، انڈس اونویں دا اونویں ہے، چناب اونویں دا اونویں ہے، جہلم اونویں دا اونویں ہے۔ راوی، ستلج، بیاس، بیاس اور ستلج کوں ہکو دریا سمجھو، سارے کولوں جیڑھے ویلے آندے ہن ہکو کجھ ہوندے ہن، انڈیا اچ مل ویندے ہن۔ راوی چھوٹا جیہاں دریا ہے، راوی دی مطلب میکسیمم فلو 70، 80 ہزار کیوسک ہے۔ ہݨ بہاولپور دا نتیجہ اے نکتا کہ انہیں کوں، بہاولپور اور سندھ کوں ݙو نقصان کٹھے تھئے۔ یعنی ہک اے تھیا کہ انہیں دا پاݨی جیڑھا ہے نا رکیا۔ پنجاب کیویں بینیفیشری ہے؟ بظاہر تاں او اے آہدن نا کہ ساکوں ایں سندھ طاس معاہدے دا نقصان تھئے، ساکوں اے تھئے، او تھئے، لیکن میں آہداں او بینیفیشری ہے۔ اوندی تفصیل میں تہاکوں ݙسݨ چاہنداں۔ نمبر 1، پنجاب دے وچ ترائے دریا وہندن، جہلم ہے، چناب ہے، راوی ہے۔ راوی میں تہاکوں ݙسے چھوٹا دریا ہے۔ پنجاب دا مکمل انٹرسٹ اے ہئی کہ جہلم اور چناب دے اتے ساݙا ایکسکلوسو پرائتی قبضہ ہووے۔ جہلم اور چناب دا پاݨی انڈیا نہ روکے پیا، نہ اینکوں تقسیم کرے پیا، کیونکہ جہلم جیڑھا ہے او تہاکوں پتہ ہے منگلا کنے ہیٹھوں تے اتے جیڑھے ویلے آندے او پنجاب دی دھرتی اچ پہلے واہندے۔ چناب وی تہاکوں پتہ ہے مرالا کنے جیڑھے ویلے آندے او پنجاب دی دھرتی اچ ہیٹھوں اساں آندے ہیں۔ تو انہیں دا اے ہے، انہیں کوں اے پتہ ہئی کہ ساݙا جتنا اریگیشن ایریا ہے، اینکوں اساں آباد کرݨے تے ݙو دریا ساݙے واسطے اہم ترین ہن۔ راوی چھوٹا دریا ہے، اوندے پاݨی کوں ریپلیس کر گھنسوں، اور او ہیٹھوں وی ہے، اتوں وی ہے۔ ہک تاں پنجاب کوں اے فائدہ تھیا کہ انہیں اپݨی دھرتی اچ واہوݨ والے دریاویں دا سندھ طاس معاہدے دے تحت یقینی بݨا گھدا کہ انڈیا اوندا پاݨی نہ رکیسی۔ ݙوجھا فائدہ اے تھیا کہ انہیں ارباں ڈالر دے جیڑھے نا ورلڈ بینک دے نال مل کنے قرضے چاتے۔ تہاکوں پتہ ہے 1950 اچ ہی واپڈا بݨیا ہئی، اور واپڈا دے وچ اساں تساں تاں کائنا سے، واپڈا اچ تاں اوہے ہن، اڄ وی اوہے ہن۔ انہیں ارباں ڈالر دے نال تہاݙا منگلا ڈیم بݨیا، تربیلا ڈیم بݨیا، اور تساں تصور کرو کتنے ارب ڈالر دے ٹھیکے تھئے، انہیں ٹھیکے دے وچ کتنے کنٹریکٹ تھئے، کنٹریکٹرز دے وچ کتنا جیڑھا ہے نا اوندے وچ کھادا پیتا ویندے جیڑھا، او تساں حساب چا کرو۔ تاں انہیں اپݨے ݙو دریا جیڑھے انہیں دے مین انہیں کوں اریگیٹ کریندے ہن، او وی قابو کیتے۔ منگلا ڈیم، تربیلا ڈیم اور اٹھ لنک کینالز دی صورت وچ انہیں ارباں ڈالر دنیا کنے گھن کنے اوندے وچ ہی اپݨا حصہ کھادا پیتا، کیونکہ سٹیٹ کوں اوہ کنٹرول کریندے ہن، 1 یونٹ انہیں دے کولوں آئی، او ساݙے کولوں تاں نہ آوݨے۔ ݙیکھو، اگر اوں ویلے جیڑھے ویلے سندھ طاس معاہدہ تھیندا پیا ہے، انڈیا ہک تجویز ݙتی ہے۔ میں اپݨی ڳالھ کوں ذرا سبسٹینشیٹ کریندا پیاں کہ کیویں پنجاب نے، انڈیا اے آکھیا کہ چناب ریور جتھوں آندے ہماچل پردیش کنے، اتھاں ہک جا ہے جتھاں راوی اور چناب دے درمیان تھوڑا جیہاں فاصلہ ہے۔ کجھ کلومیٹر دی ہک ٹنل بݨاوݨی پوندی ہے، جیڑھا کہ ہݨ وی انڈیا دے پروگرام وچ شامل ہے۔ جیڑھے ویلے اوں سندھ طاس معاہدہ کیتے، اینکوں ماہرو ٹنل آہدے ہن۔ انڈیا، جیڑھے ویلے سندھ طاس معاہدہ تھیندا پیا، اوندا آخری پلان اوں اے آکھیا، اوندا انٹرسٹ کیا ہے؟ اوندا انٹرسٹ انڈیا دا اے ہے کہ اونکوں ریپلیسمنٹ ورکس دے پیسے نہ ݙیوݨے پون۔ پاکستان اے آہدا ساکوں ڈیم وی بݨاوݨے، ساکوں لنک کینال وی بݨاوݨے ہن، تے کیونکہ انڈیا اساں کنے گھنݨ چاہندے تے ساکوں اے ستلج، بیاس تے راوی دے پیسے، پاݨی واسطے لنک کینال چاہیدا ہوسن نا، اے تاں دریا بند تھی ویسن، تے انڈیا ساکوں پیسے ݙیوے۔ انڈیا آہدا جی اساں پیسے نہیں ݙیوݨے، انہیں the plan ہی غلط ہے۔ انہیں اے پلان ݙتا، انہیں آکھیا کہ ماہرو کنے ہک ٹنل کڈھسوں، 35,000 کیوسک چناب دا پاݨی اساں راوی اچ سٹیسوں، تے اوہ 35,000 کیوسک اساں تہاکوں سلیمانکی اچ ݙیسوں۔ یعنی 35,000 کیوسک چناب دا پاݨی انڈیا آکھے اساں چیسوں، 35,000 کیوسک اوہ پاݨی تہاکوں سلیمانکی اچ بہاولپور دے واسطے ستلج ریور تے ݙیسوں۔ پنجاب نے معاہدہ ریجیکٹ کر ݙتا۔ ہݨ تساں اندازہ کرو، اگر اڄ ہک گارنٹیڈ 35,000 پاݨی جیڑھا ہے، کیوسک، 35,000 کیوسک پاݨی ستلج سلیمانکی کنے آوے تاں ستلج کجھ تاں وہندا پیا ہووے نا۔ سلیمان بیراج تک تاں انہاں دا کوئی پاݨی آندا ہو۔ اڄ تاں بالکل مطلب بربریان ہے نا۔ اور ݙوجھی ڳالھ اے ہے کہ اوندے جیڑھے 35,000 کیوسک پاݨی گارنٹیڈ، کیونکہ انڈیا کوں تاں اساں نہ چھوڑوں ہا کہ بھئی تساں 35,000 پاݨی ݙتے یا نہیں ݙتا۔ اساں تاں پنجاب دا حصہ ہیں، ساکوں نہیں پتہ کہ سلیمانکی بیراج دے وچ بلوکی کنے کتنے ہزار کیوسک پاݨی آندے، کتنے ہزار کیوسک کتھوں کنے گھندن، کیونکہ ہکو صوبہ ہے اور صوبے دے اندر تے ریجن دی کوئی پاݨی دی تقسیم کائنی کہ اساں اے آکھوں۔ ٻئے وی ٻہوں سارے دروہ ہن پاݨی دے حوالے نال۔ لیکن ہک ڳالھ میں تہاکوں اے وی ݙس ݙیواں، اگر اے ماہرو ٹنل والا منصوبہ اوں ویلے من گھدا ویندا تاں اے تونسہ پنجند لنک کینال بݨاوݨ دی ضرورت کائنی۔ چشمہ جہلم لنک کینال بݨاوݨ دی وی ضرورت کائنا۔ ݙوجھے لفظیں اچ اڄ اے جیڑھا ٻہوں وݙا جھیڑا بݨیا پئے، ݙو ہی لنک کینال تے جھیڑا ہے نا۔ جیڑھے ویلے تساں ݙیکھو سندھے نال ڳالھ کرو، او خبر آسی، ہائے تونسہ پنجند لنک کینال کھل ڳئی ہے۔ انہیں کوں ایویں چھرکی آندی ہے، تونسہ پنجند لنک کینال کھل ڳئی ہے، یا او چشمہ جہلم لنک کینال کھل ڳئی ہے۔ تساں ہی سوشل میڈیا استعمال کریندے ہوسو، ݙیہدے ہوسو۔ اگر اے صرف اور صرف پنجاب، چناب دا پاݨی پنجاب دے کولوں ایکسکلوسو رہ ونڄے اور ستلج کوں اساں کوئی پاݨی نہ ݙیووں، ایندے کیتے انہیں او منصوبہ نہیں منیا۔ اور اوندے نتیجے اچ انہیں کوں مزید اضافی پیسے ملے کہ ارباں ڈالر وی ملے، اے اٹھ لنک کینال ہی بݨاؤ۔ اے چشمہ بیراج ایں واسطے بݨے۔ ݙیکھو، اتوں 20 کلومیٹر دے اتے جناح بیراج کھڑے تھیا، ہیٹھوں 20 کلومیٹر ہیٹھوں چشمہ بیراج کھڑے۔ اے چشمہ جہلم لنک کینال واسطے اتنا وݙا اساں انفراسٹرکچر بݨائے، اور اے انفراسٹرکچر دی ٹوٹل ویلیو جیڑھی اساں ایندے نتیجے اچ آئے کہ نا، او بی بی کنے کیڑھی شے وݙے ہوندن، میں گندے لفظ نہیں ٻولیندا، لیکن اے انفراسٹرکچر تاں سارے حساب کتاب کنے ودھ ڳئے۔ ورلڈ بینک دے مطابق پاکستان دے ٹوٹل انفراسٹرکچر دی ویلیو 300 ارب ڈالر بݨدی ہے۔ ایں 300 ارب ڈالر دی، تساں کوٹھا جو بݨیندے ہو، اونکوں لیپا نہیں ݙیوݨا ہوندا، مینٹیننس نہیں کرݨی ہوندی۔ ڳلی جو بݨیندے ہو، اونکوں صفائی نہیں کرݨی ہوندی، مینٹیننس کاسٹ ہوندی ہے نا۔ ایں 300 ارب ڈالر دے انفراسٹرکچر دی مینٹیننس کاسٹ جیڑھی صحیح بݨدی ہے، او 2.5 کنے 3 ارب ڈالر سالانہ بݨدی ہے۔ ساݙے مارکے کولوں کوئی ہے 2.5 کنے 3 ارب ڈالر جیڑھا ہے مینٹیننس تے؟ میں مینٹیننس دی ڳالھ کریندا پیاں، ڈیولپمنٹ دی نہیں ڳالھ کریندا پیاں۔ تو یعنی اتنا وݙا اساں حساب کتاب بݨائے تاکہ بہاولپور دا پاݨی ستلج دا پاݨی نہ ہووے، چناب اور جہلم دا پاݨی پنجاب کولے ہووے ہی ہووے۔ اے انٹرسٹ ہے۔ ݙوجھا، زیادہ کنے زیادہ انفراسٹرکچر بݨاؤں، ڈیمز بݨاؤں، ایں ریپلیسمنٹ دے ناں دے اتے، اوندے اتے قرضے ملن، پیسے آون، اے ہک وݙا دروہ ہے۔ آخری ڳالھ میں اپݨی مکیندا، ڳالھیں تھی ڳئن۔ بھئی ساریاں تاں جیڑھے ویلے بارشاں نہیں ہوندا، واٹر سٹریس ہوندے، پاݨی سرائیکی علاقے دے نہریں اچ کتنا چھوڑیا ویندا پیا، کتنا نہیں چھوڑیا ویندا پیا، ایندا حساب کتاب ساݙے کولوں نہیں ہوندا۔ تاں اساں تاں چشمہ کینال دا ݙٹھا ہویا ہے کہ چشمہ کینال دے اتے فرض کرو 1800 کیوسک ہیٹھوں آوݨے ڈیرہ اسماعیل خان کنے، ساکوں تاں کہیں نہیں نظردا او آندا پیا ہووے۔ جیلے کوئی ٻہوں زیادہ ہووے تاں آ ویندے۔ تاں اے ہک تاں اے ہے کہ پاݨی دا انتظام پنجاب دی بیوروکریسی کولوں ہے، ݙوجھا اے ہے کہ اساں ششماہی کینال دے اتے علاقے ہیں، یعنی پنجاب کوں 12 مہینے پاݨی ملݨے، ساکوں جیڑھا ہے نا او 6 مہینے پاݨی ملݨے۔ اور اوندے وچ لکھیا ہویا ہے کہ اگر پاݨی نہ ہوسی تو 6 مہینے وی جیڑھا ہے نا تہاݙا او ایں شے نال مشروط ہے۔ بس آکھݨ اے چاہندا، میں ڳالھ مکیندا پیاں، ساݙی دھرتی نال محبت دا نتیجہ اے ہے کہ اساں دریاویں دے ٻہوں گیت ڳائن، اساں دریاویں کوں دیوتا منے، لیکن اڄ دھرتی دی محبت اے وی تقاضا کریندی ہے ذرا نمبرز دے بارے وی سوچوں، کیوسکس دے بارے وی سوچوں، والیومز دے بارے وی سوچوں، کیڑھی نہر کتھاں ویندی پئی ہے تے کیڑھی نہر جیڑھے ہے نا کݙوں رکدی پئی ہے تے کیڑھے دریا کوں بند کیتا ویندا پئے۔ یعنی کہ اپݨی تفصیلات وچ ونڄݨ دی جیڑھی اڄ دی دنیا دی کھیݙ ہے نا، اوندے وچ نہ ویسوں تاں ساݙا کیس نہ بݨسی۔ اے ہک نیٹو ہووݨ دے طور تے ساݙی جیڑھی محبت ہے بھوئیں نال، دریاویں نال، او تاں ہے ہی ہے، او ڄماندروں ساݙے کولوں ہے۔ لیکن اڄ دی دنیا دی کھیݙ وچ اگر اساں پاݨی the case بݨاوݨے تاں ساکوں اے سوچݨا پوسی، کیونکہ اے ہݨ اڳوں معاملہ گھٹݨا نہیں۔ بس آخری ڳالھ اے ہے کہ سندھ طاس معاہدے اچ اے وی لکھیا لاتھے کہ جیڑھا گند مند ہوسی او انہیں دریاویں اچ انڈیا ہیٹھوں چھوڑ سڳدے۔ نتیجتاً اے ہے کہ اڄ ستلج سلیمانکی دے وچ سب کنے زیادہ جیڑھا میٹل پاتا ویندے نا پاݨی اچ، اتھوں کنے جیڑھا گند آندے تاں او وی جیڑھا ہے او وی اتھاں ہی پاتا ویندے۔ تاں ساݙا انوائرمنٹل فلو، جیویں او آہدن نا ایندا کہ اے بھائی ڈیلٹا دا ساݙا انوائرمنٹل فلو کتھاں ڳئے، سندھی آہدن ستلج the environmental flow کتھاں ڳئے، اے ساݙا کیس ہے۔ ٻہوں شکریہ جی۔ تاں سب کوں توقع ہئی کہ بھئی مریم نواز ہے، چلو خاتون ہے، چیف منسٹر ہے، چلو اوندا پیو تے چاچا تے جو کجھ ساݙے نال کریندے رہن، اے کجھ نہ بالکل کم گھنسی، مگر بی بی او آہدن انہاں کولوں چار قدم ساݙے کیتے، سبز قدم ثابت تھئے۔ سو اساں اپݨی جاہ تے کھڑے ہیں کہ زیادتی تاں مسلسل تھیندی پئی ہے۔ چلو، 21، 22 کجھ اس پیریڈ جݙاں بزدار صاحب وزیر اعلیٰ ہن، تھوڑا بہت انہاں نے بہتری کیتی ہے اور علیحدہ بھی بجٹ کیتے نے، 33، 35%۔ انہاں ٹیگ بھی کیتا کہ بھئی ڈسٹرکٹ وچ خرچ کیتے پیسے واپس نہ ویسن۔ سو ہݨ جیڑھی صورتحال ہے، او کافی بھیانک ہے، او ساری دوستاں دے سامݨے آ ڳئی ہے۔ میں ٹریڈیشنل چیز جیندے تے میں ڳالھ کرنی او ہے کہ پاکستان دے اندر جیڑھیاں قوماں رہندیاں ہن، انہاں دے وچ ساݙے پراݨے دوست کیا آکھ ڳئے کہ کنہاں قوماں the interest کم ہے۔ اور سید زمان جعفری صاحب ساݙے وݙے سرائیکی قوم پرست رہنما ہن، انہاں دا انہاں تے کتاب بھی موجود ہے تھیسس دی شکل دے وچ، سرائیکی سنگھ بلوچستان۔ اور جیویں فرمایا ہے کلاسرا صاحب نے کہ غوث بخش بزنجو صاحب دے زمانے وچ انہاں دی پارٹی دا بھی ایہو موقف ہا کہ اے او ترائے قوماں ہن جنہاں دے نال بنگال دے ونڄݨ توں بعد سب توں زیادہ ݙڈھپ تھیندا۔ نیچرل ریسورس بلوچستان دا سب توں زیادہ ہے، لیکن سب توں زیادہ ݙڈھپ اوندے نال تھیندے۔ اور اتھاں دا لا اینڈ آرڈر دی صورتحال جو ہݨ تہاݙے سامݨے ہی ہے۔ اور او ساݙے پختون دوست جیڑھے ہن پی ٹی ایم دے آہدے رہندے، او آہدن سی لا اینڈ آرڈر دی صورتحال اتھائیں زیادہ خراب ہوندی ہے، جتھاں کوئی نہ کوئی کان کنی تھیندی ہوندی ہے۔ کیوں؟ کیونکہ او لا اینڈ آرڈر دی صورتحال پیدا کر کے ایکسٹریکشن آسان تھی ویندی ہے، کوئسچنیبل نہیں رہ۔ تو بلوچستان دی ہک تاں اے پکچر ہے بڑی، ہک سب بڑا نقصان تھئے، شاید بہت سارے دوست ایندے نال اختلاف بھی کرن کہ بلوچستان دی قومی تحریک دا جیڑھا سٹرگل دی جیڑھی شکل بدلی ہے، آرمڈ سٹرگل دی، اوندے نال اساں ساریاں کوں سکویز کرݨ یا ملک دشمن قرار ݙیوݨ آسان تھی ڳیا۔ ہݨ پچھلے 10، 12 سالاں اچ اساں اے ݙیہدے پئے ریاست کوں کہ اوندی ایگزامپل میں تہاکوں پختونخوا دی عرض کریساں کہ تحریک طالبان پاکستان، جیڑھی کہ پہلے تحریک طالبان ہی ہے، اوندے مختلف ناں شکلاں ٹیگ ہن۔ او ساݙی اسٹیبلشمنٹ دی اپݨی ہک توانا آواز ہے۔ ہݨ اگر انہاں دے نال لڑݨا جو پئے ڳئے، تاں قوم پرست جیڑھے ہن، پی ٹی ایم، تحفظ موومنٹ والے، انہاں کوں سپیس ݙیوݨ کوں تیار کائنی۔ یعنی اڄ بھی تہاݙی ساݙی ریاست دا نیریٹو اے ہے کہ جیڑھا قوم پرست ہے نا، کیونکہ او حقوق منگدے تاں او تاں غدار ہے۔ جیڑھا شریعت منگدے او واقعی قابل قبول ہے، پر جیڑھا اپݨا مولانا خادم عزیز ہے، جیڑھا ڳالھ نہیں کڈھدے تے ڳالھ نہیں کرݨ ݙیندا اور اپݨے کول اختلاف رکھݨ والے کوں سدھا اڳلے جہان بھیڄ ݙیندے، او وی دوست نہیں، باجوہ صاحب، پر کئی وی دوست رہ ڳئے جو سامݨے دی طرف۔ مگر قوم پرست جیڑھا ہے، او بھاویں سرائیکی ہے، بھاویں سندھی ہے، بھاویں بلوچ ہے، بھاویں پشتون ہے، انہاں دی حالے بارے چ رائے ساݙی ریاست نے نہیں بدلی۔ اساں ہک لحاظ نال خود خوش قسمت وی ہیں کہ اڄاں ساݙے ہک ݙو بندے غیر ہن، جنہاں چوں ساݙے فہیم صاحب، ساݙے یار جیڑھے ہن، انہاں دا کوئی پتہ نہیں، سال فہیم۔ سارے دوست ساݙے ٻیٹھے ہن، ڄاݨن نہ ساݙے ٻہوں وݙا ایکٹر۔ او غیر تھئے ساکوں، وݙا ناں ساݙا غیر تھئے جیڑھا او ہئی، ساکوں کوئی اندازہ نہیں تھیا۔ باقی قوماں دے تاں بے بہا لوک غیر تھی ڳئے۔ ہݨ ساݙی ریاست دی نالائقی اور زیادتی ݙیکھو کہ بھئی اگر بلوچ لوکاں دیاں خواتین تے بچیاں اپݨے غیر تھئے ہوئے لوکاں دی آواز اٹھا کے تہاݙے کولوں اسلام آباد تک آئے، تساں انہاں کوں ڳالھ سݨݨ کوں وی تیار نہیں۔ اسلام آباد وچ انہاں دے اتے گندا پاݨی سٹیا اور اڄ او ساریاں بچیاں ایں ویلے جیل وچ۔ او میاں کوئی سول رائٹس دی جیڑھی پرامن جدوجہد ہے، اوندے کیتے تاں تھوڑی سپیس کریئیٹ کرو۔ او پی ٹی ایم ہووے، او تحفظ والے سارے بلوچستان دے رائٹس والی جیڑھی خواتین دی موومنٹ ہے، ماہ رنگ دے قیادت وچ، او ہے۔ سارے سرائیکی لوکاں دی تحریک ہے، پرامن ہے ہمیشہ، کوئی ہک الزام وی کوئی نہیں۔ او ساݙی تاں ڳالھ سݨ گھنو۔ نہیں، او آہدن اساں ڳالھ اوندی سݨسوں جیڑھا لڑسی۔ اچھا، اوکوں ماریا وی صحیح، چیزاں کھاندے پیندے تاں پئے ہو۔ میاں، پرامن بندے دی ڳالھ وی تاں سݨ گھنو۔ اور ہݨ ساݙی بی بی جیڑھی ساݙے اتے وزیر اعلیٰ بݨی ہے، او پیو چاچے کولوں وی چار قدم اڳاں ثابت تھی ڳیا۔ حالانکہ او آہدے ہن نا بھئی او ساݙے اعتزاز احسن صاحب، کیونکہ جیڑھی ریاست ہے او ماں جیسی ہونی چاہیے۔ ہݨ اے تاں ماں ہی ہے، اے وی ماں وی ہے، گرینڈ مدر وی ہے، اوں نے وی سلوک صحیح نہیں رکھیا۔ اچھا، ہݨ ݙیکھ، مت پیسے لڳ کے صحیح مترائی بات۔ ہاں، بالکل، اے ڳالھ درست ہے۔ ہݨ مسئلہ اے ہے کہ ساݙے کیتے مشکل کیا بݨ ڳئی ہے کہ جیڑھی ساݙے دوستاں نے، بزرگاں نے تھیسس ݙتا کہ سرائیکیاں کوں، سندھیاں کوں، بلوچاں کوں مل کے کوئی پرامن جدوجہد دا رستہ کڈھݨا چاہیے۔ تاں ایندی شکل کیا بݨ سڳدی ہے؟ پہلے تاں اساں سارے جیڑھے آپ قوم پرست ہیں، سرائیکی وسیب دے، بہتر ہوسی کہ اساں وی کامن جیڑھے ہوندے ہیں، اے بڑی اچھا ہے کہ پاکستان سرائیکی پارٹی نے پہلے بجٹ دے حوالے نال آواز اٹھائی کہ اے تھیوݨ the chance ہے۔ اچھا، اڄ جیڑھے ویلے سرائیکی لوک سامݨے انہاں دستاویزی ثبوت ݙتے، پتہ اے لڳے کہ ݙوہیں ہکا ڳالھ آہدے پئے۔ انہاں کوں خدشہ کہ اے تھیسی، سارے دوستاں نے ݙسے کہ اے تھی ڳئے۔ ایویں ہی جیویں اڳ دوست آہدے پئے، تہاکوں پاݨی دے حوالے نال ڳالھ ݙسیسن، لینڈ گریبنگ دے حوالے نال بلوچستان، ساݙی جیڑھی سرائیکی وسیب دی ہے، چولستان ہووے یا تھل ہووے یا راجن پور دے وچ یا دامان دے وچ جیڑھی لینڈ دا ہیر پھیر کریندے نے، او وی جیڑھے ویلے ڈیٹیل آسی تاں تساں ݙیکھسو پکچر ہکا ہے۔ تاں اساں ہݨ ساݙے کیتے مشکل اے درپیش ساکوں کیا ہے؟ مشکل اے درپیش ہے کہ جݙݨ دا ہوش سنبھالے سے، ہک تاں پاکستان نازک دور وچ گزردا ہے۔ ݙوجھا اے ہے کہ ہݨ ٹیررزم جیڑھی ہے اور انٹرنیشنل فورسز دے نال جیڑھے الائنسز ہن، او ہک ایسی شکل بݨا کے ساݙی اسٹیبلشمنٹ کھڑی ہے کہ درمیان وچ ساہ گھنݨ ہی مشکل ہے۔ 50، 55 سال افغانستان وچ ساݙے گھر ہے۔ اور ہݨ اساں جیڑھا نواں سب پکچر سامݨے آندی پئی ایران دی، نہیں پتہ کہ اے کتنا فساد پھیلسی۔ اور ایندے وچ وی تساں اے ݙیکھو نا کہ جیڑھے ویلے افغانستان والا رولا ہے تے ایران والا انقلاب ہے، اوں توں بعد سب توں زیادہ تباہی دا سامݨا پختوناں کوں ہے، سرائیکیاں کوں ہے۔ ساکوں سیکٹیرین حوالے نال ہے، انہاں کوں جیڑھے او جہادی تنظیماں دے حوالے نال ہے۔ ہݨ اگر ایران وچ وی اے الائنس سارا ڈیولپ تھیوے، اوندے وی وکٹم بلوچ، بلوچ قوم تحریک، سرائیکی ہوسن تے ول سندھی ہوسن۔ تے سو اساݙے نال اے خطرہ ہک بالکل ساݙے دروازے تے کھڑے، تے ساکوں ٻہہ کے مل کے کوئی ایندے تے غور و خوض ترائے قوماں کوں چاہیدے کہ اساں غور کروں کہ اے مصیبت جیڑھی نویں آندی پئی ہے، ایندے وچ اساں اپݨی جان کیویں بچاوݨی ہے اور ول اساں اپݨے حقوق دی جیڑھی ڳالھ کرنی ہے، اوندا پیرامیٹرز کیا ہوسی، کیونکہ ایندے وچ رسک ہوسی۔ اساں کوں او سلیقہ، او اسٹریٹجی ساکوں بݨاوݨی ہوسی کہ اساں ایں آوݨ والی مصیبت دا مقابلہ کر سکوں۔ بڑی نوازش، شکریہ۔ میلہ تقریباً تھکا ترٹݨ دو ویندا پئے، اوں ویلے الاوݨ ذرا اوکھا وی ہوندے۔ چلو، موٹیاں موٹیاں کجھ ڳالھیں ایویں کریندے ہیں، ڄٹاکے حساب نال سمجھݨ جاں۔ اے بجٹ دے اتے جیڑھی پریزنٹیشن ہے، جیڑھی ایندی ونڈ ہے یا جیڑھا تہاݙا حصہ ہے، اوندے وچ جیڑھی اہم ترین ڳالھ ہے، او اے ہے کہ اے بجٹ دی ونڈ غیر انسانی ہے۔ ساکوں انسان وی نہیں سمجھا ویندا پیا۔ ایں طرح دی تقسیم انسانیں دے نال نہیں کیتی ویندی۔ مطلب، اوندے اگر اعداد و شمار دے نال ہی ڳالھ کریجے کہ تہاݙے یونیورسٹیز the development the budget لکھیں روپے وچ ہے۔ میں پنجاب گورنمنٹ مریم کوں چیلنج ݙینداں کہ دنیا وچ او انجینئرز ڳولاوے جیڑھی 4 بائی 4 دی لیٹرین ساکوں لکھ روپے نال بݨا ݙیوے۔ اے غیر انسانی سلوک ہے۔ ہیلتھ دے بجٹ کوں ݙیکھوں، اوندے وچ اڄ تساں اتھاؤ سارے بندے، میں اگر کوڑ مریندا کھڑا ہوواں، ہکو ہسپتال ہے نشتر، اوندے وچ کاریڈور وچ لوک اپݨی تݙی جیڑھی گھروں چا آندن اوندے وچ ستے پئن۔ جیڑھا اپݨی تݙی دے اتے کاریڈور وچ ستا پئے، اے انسانی ونڈ نہیں، اے انسانی سلوک نہیں۔ ایں بجٹ دا سب کنے اہم جیڑھی ڳالھ ہے، او اے ہے کہ ساݙے نال، ساکوں حالی تک ایں ملک دے وچ انسان سمجھا ہی نہیں ویندا پیا۔ غیر انسانی سلوک کتنا عرصہ مزید اساں برداشت کریسوں؟ اور پاݨی دی جیڑھی چھوٹی موٹی ڳالھ تھیندی پئی، 2022 دا جیڑھا کوہ سلیمان دا فلڈ ہئی، اوندے وچ چشمہ نہر ترٹی ہئی۔ 2022 کنے 2025 تک چشمہ نہر the maintenance نہیں تھی سڳی۔ اڄ وی تونسے دے وچ 1 کیوسک پاݨی کائنی آندا پیا، اے ریکارڈ دے اتے ہے۔ پچھلے 4 سال کنے چشمہ نہر اچ پاݨی کائنی۔ پچھلے سال 24 دا مر کے اتھاں 60 کروڑ آبیانہ اڳاڑے پولیس دی تݙ دے اتے۔ 60 کروڑ آبیانہ اڳاڑے نے تے چشمہ نہر the maintenance کیتے بجٹ رکھے نے 10 کروڑ۔ 150 کلومیٹر نہر ترٹی لاتھی ہے، 10 کروڑ اچ کھالا نہیں بݨدا۔ انہیں دے اے جتنے تک غیر انسانی پہلو ایں بجٹ دا نہ ݙٹھا ویسی اور ایندے اتے کجھ کرݨ جوڳے اساں کائنی سے، تے اے سارا اساں پتہ کیا آہدے کھڑے ہیں، کیا ڈیمانڈ کریندے کھڑے ہیں، ساکوں تو بندہ نہیں سمجھݨ کیتے تیار۔ آخری میری، کیونکہ تھکے ٻیٹھے ہوسن دوست، ہک سجیشن ہے کہ اے جیڑھی پریزنٹیشن ہے، لوک سانجھ اگر فنڈ ریزنگ، چندہ کٹھا کر کے نہیں ایندی پبلیکیشن کرے، ایکوں وسیب وچ وݙے پیمانے تے تقسیم کیتا ونڄے اور ایم پی اے کوں ریکویسٹ کیتی ونڄے، کاپیاں پنجاب گورنمنٹ دے جیڑھا سیشن چلدے اسمبلی دا، اوندے وچ ونڈیاں ونڄن اور انہاں دے منہ تے ماریاں ونڄن پنجابیاں دے۔ میں انہاں لفظاں نال اجازت۔ میں مظہر نواز لشاری، مزار خان کوں آکھساں، او آون ڳالھ مہاڑ کرن۔ اور ست بسم اللہ کہ او آئن۔ بہرحال، ساکوں اے وی تھوڑا جیہا ݙکھ تھیندا ہے کہیں کہیں ویلے کہ اساں ٻہوں کجھ آہدے ہیں دوستاں کوں کہ یار تساں آؤ، اے سرائیکی کاز ہے، ایندے کیتے اساں کٹھے تھیوں۔ اور جے تک ساݙی طاقت نظر نہ آسی نا، خاص طور پنجابی اسٹیبلشمنٹ کوں، تے او تک میرے خیال ہے ڳالھ ہی سݨنا گوارا نہیں کریندے۔ لیکن ول اے ہے کہ ساݙی کوشش ہے اور ساݙے جیڑھے جتنے اتھے دوست ٻیٹھے ہن، استاد ٻیٹھے ہن، او ڳالھ مہاڑ کوں ٹوری رکھدے ہن اڳاں، اور کہیں نہ کہیں موقع تے ملتان دے وچ کٹھے تھیندے ہن۔ اے انہاں دی ٻہوں وݙی مہربانی ہے کہ او آ کے سرائیکی کاز کوں چیندے ہن اور اوکوں، میں آہداں کہ ٻہوں وݙی ہک ملتانیاں کیتے خوش قسمتی ہے کہ او نال نال ٹردے ہن ساݙے نال اور ساکوں سکھیندے وی ہن۔ کیونکہ ڳالھیاں ڈھیر ساری تھی ڳئین، میں بس اے ݙو ترے ڳالھیاں کرݨا چاہساں، خاص طور بجٹ دے حوالے نال۔ اڄ کل ہک سوشل میڈیا تے ہک پوسٹ چلدی پئی ہے کہ پنجاب دے وچ 10 ارب دے جیڑھے ہن او ویہڑیاں تے ٻکرے مار ݙتے ڳئے یا انہاں کوں کوہ ݙتا ڳیا ہے، لیکن اوندی صفائی دے اتے 30 ارب روپے خرچ کر ݙتے۔ یعنی میکوں سمجھ نہیں آندی ساکوں کہ 10 ارب دے اگر وچھے لیلے کٹھن پنجاب نے، انہاں کوں مارا ہے، تے اوندی صفائی دے اتے 30 ارب روپے خرچ تھی ڳئے۔ اے ہک ٻہوں وݙی عجیب جئی منطق ہے۔ اور ایندے اتے اساں ݙیکھوں کہ ساݙے ایں وسوں دے وچ کݙاں وی صفائی دے اتنے مسائل کوئی نہیں، کیونکہ اساں صفائی پسند ہیں۔ اور اساں اپݨے ڳلیاں کوں، اپݨے وسیب کوں صاف ستھرا رکھیندے ہیں۔ اور جتنا وی گند آندا ہے، اے کݙوں آندا ہے؟ پنجاب توں آندا ہے۔ او شاید پاݨی دی شکل وچ وی او لوڑ ݙیندے ہن فیکٹریاں دا پاݨی، اور ساݙے کولوں آندا ہے دریاواں دے وچ، نہراں دے وچ وی ایہو ہے۔ اے بجٹ دی ایلوکیشن کرݨا اے عجیب جئی ڳالھ ہے۔ ٻئی اے ڳالھ ہے کہ پاݨی دے حوالے نال میکوں ساݙے گھر دے ٻاہروں ہک نہر واہندی ہے، ہݨ وی واہندی ہے۔ پہلے اوں نہر دے وچ، چھوٹی جئی نہر دے وچ پورا 9 مہینے پاݨی واہندا ہئی، لیکن ہݨ او گھٹدے گھٹدے 3 مہینے واہندا ہے۔ اور پچھلے ݙینہاں 15، 20 ݙینہہ پہلے نہر ووڑی ہے، ہݨ 12 ݙینہاں بعد بند تھی ڳئی۔ لیکن اساں جو کرینے ہیں ساہیوال توں اڳاں دا سفر، اتھے ساریاں نہراں واہندیاں پئین۔ اے ݙیکھو کہ ساکوں پنجاب جیڑھا ہے لتڑیندا وی ہے، لیکن ساکوں پتہ نہیں لڳدا۔ اساں آہدے ہیں کہ اے جیڑھا چینج ہے، اے آہستہ آہستہ آندا پیا ہے، لیکن اے اساں ݙیکھوں، نظر پاؤں اپݨے ارد گرد، تے چینج جیڑھا ہے، اے ٻہوں جلدی آیا ہے۔ اور اگر اساں ایندے خلاف ہک سیاسی سٹرگل یا سیاسی جدوجہد نہ کیتی، تے میرے خیال ہے اے جیڑھی پریشانی ہے ساݙے کیتے، اے جیڑھی مصیبتاں نے، ودھدیاں ویسن۔ اور ایندے نال نال جیویں دوستاں نے ڳالھ کیتی ہے، واگھا صاحب نے وی ڳالھ کیتی ہے، گاݙی صاحب نے وی ڳالھ کیتی ہے کہ انہاں مسئلیں دے اتے ساکوں بلوچاں دے نال، سندھیاں دے نال رل مل کے اے جدوجہد کرݨی پوسی پنجاب دے خلاف۔ اور ایویں ہی کہ میں اجازت چاہساں کہ بکھ وی لڳی ٻیٹھی ہوسی ٻہوں سارے دوستاں کوں، اور پاݨی دا وی اتھاں ملتان دے دوستاں نے کوئی خاص بندوبست نہیں کیتا، اوندے کیتے وی میں اپݨی طرفوں ملتانی ہوݨ دے ناطے میں معذرت خواہ ہاں۔ کہ او ہک شعر ہے کہ ساݙے ہک علاقے دے ہک شاعر ہن، انہاں نے لکھا ہئی کہ روزی دا ٻوٹا لیندا غریب ہے، فصلاں دی ڈھیری سجیندا غریب ہے، پنجابی مالک سݙیندا ہے، اے منطق عجیب ہے۔ ٻہوں ٻہوں شکریہ سئیں ہݨ دا۔ میر۔ خوشی تھئی ہے کہ تساں وقت دی ایں ضرورت کوں سمجھے۔ جتھاں میں سمجھداں جھمر تاڑی ہک مومنٹم بݨیندی پئی ہے، تو او مومنٹم اوں وقت تک ادھورا ہے جب تک اوندے چ اساں اپݨا انٹلیکچوئل ڈیبیٹ یا مکالمہ شامل نہ کریسوں۔ تے اے ٻہوں خوبصورت کاوش ہے۔ اڄ دے جیڑھے آرگنائزرز ہن، میں انہاں کوں خاص طور تے خراج تحسین پیش کرینداں، کیونکہ جب تک تساں اپݨے مسائل کوں، اپݨے مد مقابل جیڑھے تہاݙے لوگ ہن جنہاں کوں حریف آہدے ہو، انہاں نال تساں مکالمہ نہ کریسو، تساں خالی گالی گلوچ کر کے، پتلے جلا کے، تساں آوازاں بلند کر کے، نعرے لا کے اپݨے مسائل کوں حل نہیں وے کر سڳدے۔ تے ہک ٻہوں خوبصورت کاوش ہے۔ گاݙی سئیں نے بڑا سوہݨا تھیسس پیش کیتے پاݨی دے حوالے نال، اور خاص طور تے انہاں the focus Indus water treaty ہئی۔ میں نہیں سمجھدا انہاں نے اتنے سارے ڳالھیں کیتے، انہاں کوں دہرایا ونڄے۔ تے اوندے تھوڑا جیہا اضافہ اے کریساں کہ جیڑھا سرائیکی وسیب کوں او ہک لاوارث ہووݨ دی وجہ کر کے لٹ پھٹ دا شکار تھیا، اوندی آواز کوئی نہ آئی۔ اگر اوں ٹائم we میں سمجھنا اے لوک سانجھ جیسی کوئی متحرک تحریک ہووے ہا، تاں بھاویں اوندی کوئی آئیڈینٹٹی کوئی نہ آئی، شناخت کوئی نہ آئی، لیکن اتنی آسانی نال او ہضم نہ کیتا ونڄ سڳدا ہئی۔ تے جہاں تک پنجابی اسٹیبلشمنٹ نے، پنجابی اشرافیہ نے اپݨے پنجاب کوں سیف کیتا انڈس واٹر ٹریٹی اچ، اور سرائیکی وسیب کوں ہمیشہ واسطے بنجر کرݨ دا بندوبست کیتا، تاں اوندے اچ میں سمجھدا کوئی پٹھاناں دا کردار ہی اساں نظر انداز نہیں کر سڳدے۔ گاݙی صاحب کوں شامل کرݨا چاہیدا ہے کہ غلام اسحاق خان جیڑھلے اوں وقت چیئرمین واپڈا بعد اچ بݨیا، انڈس واٹر ٹریٹی دے ہک سال بعد او بݨا، تے اوں ٹائم اوندا انڈس واٹر ٹریٹی اچ ݙو ڈیماں دا تذکرہ ہئی، منگلا تے کالا باغ ڈیم۔ یعنی منگلا تاں انہاں نے ورلڈ بینک دے پیسے نال بݨا گھدا، اور کالا باغ ڈیم جیڑھا کہ بݨنا ہے اور اوندا بینیفیشری ریجن جیڑھا ہے، او میکسیمم یا سرائیکی ریجن ہے۔ تاں انہیں بدنیتی نال غلام اسحاق خان نے ایوب خان کوں آکھا کہ کالا باغ ڈیم بعد وچ بݨسی، پہلے توں تربیلا بݨا۔ تربیلا تاں او پروجیکٹ the حصہ ہی کوئی نہ ہئی۔ لہذا جیڑھا وی پیسہ آیا ورلڈ بینک دا یا جو کجھ وی I am F دی طرفوں شورٹی ملی یا جو انہاں نے انہاں کوں دریا ویچݨ دے جیڑھے پیسے ملے، او ساری انویسٹمنٹ انہاں نے تربیلا تے اسلام آباد تے کیتی۔ اوندا نتیجہ اے نکلا کہ ہری پور اور اوندے نال ریلیٹڈ جتنے وی اضلاع ہن، او تاں ہمیشہ واسطے او جناب انہاں دے سونے دی چڑیا بݨ ڳئی۔ اور اوندا نقصان جیڑھا تھیا، اوندی جیڑھا فریق ہئی، او اساں سارے سرائیکی، اوندے وکٹم اساں سرائیکی لوگ بݨے ہوسے کہ کالا باغ ڈیم کوں ڈسپیوٹڈ بݨا ݙتا ڳیا۔ اڄ اوندا کوئی ناں وی نہیں چیندا، اڄ ساݙے انٹلیکچوئلز وی ناں نہیں چیندے۔ اور اوندے واسطے ظاہر ہے سندھ دی، ساݙی پاکستان دی سالمیت وی خطرے اچ پے ویندی ہے۔ یار، اوندا جیڑھا بینیفیشری جیڑھا ہئی، او تاں اساں سرائیکی لوگ ہاسے۔ اور اساں سرائیکی ہی اونکوں جیڑھا ہے اڄ ناں نہیں گھن سڳدے، کتھے ساݙے سندھی دوست ناراض نہ تھی ونڄن، ساݙے نوشہرہ والے ناراض نہ تھی ونڄن۔ لیکن جیڑھلے ساݙا حق کھادا ڳیا، اوں وقت اساں گنگے ہاسے، اتھاں ساݙی آواز کوئی نہ ہئی، ساݙی کوئی پہچان کوئی نہ ہئی، ساݙی نمائندگی کوئی نہ ہئی، اور اساں ہک فریق کوئی نہ ہاسے ہوندے۔ تے اے سارے تاریخی جیڑھے ہن، ساݙے نال سانحے تھئے ہن، ساکوں چاہیدا ہے کہ اساں آوݨ والی نسلاں کوں ایمانداری نال کنوے کروں۔ باقی جیڑھا تہاݙا مکالمہ، اے ٻہوں ناگزیر ہے، اور جیڑھے فیکچوئل گراؤنڈز تے تساں اے ارینج کریندے ہو، میں سمجھنا اے ٻہوں خوبصورت تہاݙی کاوش ہے اور ہک پرخلوص کاوش ہے۔ اللہ تعالیٰ اینکوں قبول کرے، اور سرائیکی عوام دے حوالے نال جو جو وی دوست مخلصانہ کارروائی کریندے پئن، او ساݙا ہیرو ہن، ساݙے سر دا تاج ہن، اساں انہاں کوں سیلوٹ کریندے ہیں۔ تے باقی سرائیکی ہووے، سندھی ہووے، بلوچ ہووے، تاں یا بنگالی، تے اے مظلوم اقوام ہن، اور انہاں دے حوالے نال اساں وی تھوڑی جہی کوئی کاوش کیتی ہے والد صاحب نے مل کے، انسانیت پہچان کی دہلیز پر۔ اور ساݙا ایہہ مقدمہ ہے جیڑھا تساں ہݨ ایں صورت وچ پیش کریندے پئے ہو۔ تاں میں انہاں الفاظ دے نال اجازت چاہساں۔ بہت بہت شکریہ۔ پہلا اے پیا کہ سینٹرل پنجاب 76 سالیں دے آپ مہار تھیوݨ دے وتیرے کوں بدلے، اپݨے میچے پاڑے وچ راہوے۔ پنجاب سرکار صوبیں دے اتے ملک پاکستان دی عملداری، پالیسی، سٹریٹجی اتے کرتݨ ایڈمنسٹریشن دے معاملے وچ اپݨا پیر پچھونواں کرے۔ اے پہلا ہے، اے منظور ہے؟ ݙوجھا اے پیا کہ سرائیکی صوبے دی ترت اسرا ہے۔ صوبے دی اپݨی نویکلی صوبائی اسمبلی، انج بجٹ، اڄوک موجب 1500 بلین، نویکلے صوبائی سرکاری وبھاڳ یعنی محکمے، صوبے دی بݨیند مدت کیتے سرائیکی صوبہ سیکرٹریٹ دی ولدی جڑت کیتی ونڄے۔ منظور ہے؟ تریجھا اے پیا کہ پاکستان دی اے ساری دھرتیل زبانیں دی منوت اتے شکشا ودیا، لینگویج ڈویلپمنٹ، ملکی نرماݨم، کانسٹیٹیوشن دے 7ویں آرٹیکل وچ اے ڳالھیں متے حکماً اکثریت ہوون۔ اڄو وستی دیہات دی ڄماندل پاکستان دیاں ساریاں زباناں قومی زباناں ہن۔ قومی مادری زبانیں دا ناواں پنا لسٹ، مادری زبانیں وچ شکشا، مادری زبانیں دی شکشا اتے مادری زبانیں وچ میڈیا علیحد کیتی ونڄے۔ منظور ہے؟ اڳلا اے پیا بجٹ روکڑا پچھ۔ بجٹ دا ویہی کھاتا، حساب، ڳݨتر، نشابری، ولدا گیری، پنجاب سرکار دا سرائیکی وسیب دے 14 ضلعیں کیتے متھیا طے تھیا 35% سالانہ اسریل ڈویلپمنٹ پلان ݙکھلایت، نشابر، اکثریت علایت ہووے۔ منظور ہے؟ تے آخری ہے، بلکہ پنجواں ہے پیا کہ اڳیت وچ پاکستان سرکار پاݨی دے مدے، دریائے ستلج دی وہند، رڑھ واہی جوڳی آبپاشی دی گزریل ریت، سسٹمز اتے خاص کر بہاولپور ریجن دے حقوق دی سدھی تے سودھی علایت اکثریت کرے۔ منظور ہے؟ آخری اے پیا اڳیت وچ جیکر جݙاں وی پاݨی دے مدے تے ݙو ملکی یا ودھ ملکی ڳالھ مہاڑ تھیوے، پاکستان دریائے ستلج دی ولدی بحالی اتے بہاولپور دی نہر کاری اتے سیرابی کوں اول ڳݨے۔ بس اے اڄ دا اعلامیہ تے۔ جی ہاں۔ جی ہاں، او سئیں اینڈ تے تھی سڳدی ہے پچھے۔ ہاں، ٹھیک ہے جی۔ بس اے اڄ دا سیمینار the agenda point تے اعلامیہ ایہو ہا۔ سنگت دا آوݨ دا سارے دا ٻہوں شکریہ ہے جی، گرمی سارے دور کنے تشریف گھن آئے تے بس کلوزنگ۔ ٹھیک۔ بس سئیں، سیمینار ختم تھی ڳیا اور ساری سنگت دا اڄ دا ݙینہہ گرم وی ہئی تے سب کنے وݙا ݙینہہ ہئی۔ تاں ایں گرمی دے وچ اپݨا کرایہ بھر کے، ٹائم کڈھ کے دور کنے آوݨا اور ساݙی توقع کنے بندے زیادہ آئن اور پوری کمٹمنٹ نال ٻیٹھے رہ ڳئن، تاں اے ٻہوں وݙی ڳالھ ہے۔ تاں ٻہوں مہربانی، ٻہوں نوازش، تہاݙا لکھ تھورا۔ لوک سانجھ دی سنگت ہے یا پاکستان سرائیکی پارٹی دی ہے یا ݙوجھے دوست ہن۔